گهوٽڪي انتظاميا ۽ ميونسپل ڪميٽي پاران غيرقانوني حددخلين ۽ مصنوعي مهانگائي ۽ عطائي ڊاڪٽرن خلاف گڏيل ڪارروائي، غيرقانوني حددخلين ۽ مصنوعي مهانگائي ڪندڙ دڪاندارن تي ڏنڊ لاڳو ڪيا ويا. هڪ عطائي ڊاڪٽر جي clinic seal, assistant commissioner Ghotki Amar Shakir Janjua ۽ chief municipal officer Qamar Zaman Indar encroachment عملي ۽ پوليس نفري سان گڏ شهر جو اوچتو دورو ڪيو. بازار ۾ دڪاندارن پاران غيرقانوني حددخلين ۽ روڊن تي ريڙها بيهارڻ تي پنجن ڄڻن تي 20,000 رپيا ڏنڊ وڌو ويو، جڏهن ته هڪ عطائي ڊاڪٽر جو دڪان به سيل ڪيو ويو آهي، جيڪو بغير رجسٽريشن ۽ سندس جي ميڊيڪل ڪلينڪ هلائي رهيو هو. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي assistant commissioner Ghotki Amar Shakir Janjua ۽ chief municipal officer Qamar Zaman Indhar چيو ته سمورا دڪاندار ريٽ لسٽ، صفائي سٿرائي ۽ وزن جو خاص خيال رکن، مصنوعي. مهانگائي ۽ مضر صحت شين جو وڪرو ڪندڙ دڪاندار ڪنهن رعايت جا مستحق ناهن. هن چيو ته جنهن دڪاندار جو سامان دڪان ٻاهران رکيل هوندو ان کي ضبط ڪيو ويندو ۽ ان جي دڪان کي سيل ڪيو ويندو. هن چيو ته روڊ جي ريڙها بيهارڻ وارن خلاف به ڪارروائي ڪئي ويندي. سڀئي ريڙهن وارا پنهنجا ريڙها ميونسپل ڪميٽي جي مقرر ڪيل جاء تي منتقل ڪن. هن چيو ته شهر جا رستا کليل رکڻ لا غير قانوني حد دخلين خلاف آپريشن بنا فرق جي جاري رهندو. خلاف ورزي ڪندڙن کي ڪنهن به صورت ۾ معاف نه ڪيو ويندو ۽ حد دخلين جي خلاف ورزي ڪندڙن جو سامان پڻ ضبط ڪيو ويندو. آج هم ويسي شهر ڪي اوور آل وزٽ پي نڪلي ٿي جس مين انڪروچمينٽ ڪي مسائل، پرائس ڪنٽرول اور اس ڪي ساٿ ساٿ جو هيلٿ ڪي مسائل هين ان ڪو ڀي هم چيڪ ڪر رهي ٿي تو آپ ڪو جيسي ڪي آپ ڪي ناليج مين هوگا ڪجھ دن پهلي هم ني عطائيون ڪي خلاف ايڪشن ليا ٿا اور هم ني اس چيز ڪي آپ ڪو شورٽي the ٿي ڪي جب هم ني سيل ڪيا انشاء الله وو سيل رهي گا تو اس ڪو ڀي مين ني رستي مين چيڪ ڪيا ايڪ دڪان همين ملي اور اس ڪو هم ني دوباره ري سيل ڪروايا اور اس ڪي خلاف اب انشاء الله هم ايف I R درج ڪروائين گي تاڪه ان ڪو پتہ لگي ڪه اگر حڪومت ڪوئي ايڪشن ڪرتي هي تو اس ڪا ڪوئي مطلب هوتا هي اس ڪا ڪوئي مقصد هوتا هي تو انشاء الله آپ لوگ ڀي همين بتائين اگر ڪوئي هماري ايڪشن ڪي بعد ڪوئي ڪاروائي دوباره جاري رهتي هي تو هم انشاء الله اس ڪي خلاف دوباره سي ايڪشن لين گي اور سختي سي يي اس چيز ڪو انشور ڪروائين گي ڪي ادهر انڪروچمينٽ ڀي ڪوئي نه هو اور عطائي ڊاڪٽر ڀي نه هو اور اس ڪي علاوه ڀي جو هماري ذمه داري هي ڪوشش ڪرين گي ايڪ ايڪ ڪر ڪي سر انجام دين اس موقعي پي مين اپني ٽيم ڪو اپني پوليس ڪو ريونيو اسٽاف ڪو اور خاص طور پي اپني ميونسپل ڪو سي ايم او صاحب ڪو هماري ساٿ هين هم وقتن فوقتن شهر ڪي وزٽ پي نڪلتي هين مقصد يهي هي ڪي هم مل جل ڪي ڪجھ نه ڪجھ بهتري ڪي طرف ليڪر جائين. آپ ڪي سامني ايڪ ٽماٽر ڪا ريٽ پتا ڪيا ٿا اور اپني طور پي جو لوگ خريدني والي ٿي ان سي پتا ڪيا ٿا 240 روپي انهون ني بتايا اور جو ريٽ لسٽ ٿي وو 230 روپي ٿي تو 10 روپي ڪا فرق ٿا مين ني ان ڪو انشور ڪرايا ڪي آپ ڪرين اگر ڪهين زياده اشو آئي گا تو هم انشاء الله اس ڪي خلاف ڀي ايڪشن لين گي اور انشاء الله آپ ڪي مدد سي ڪوشش ڪرين گي ڪي ان ڪي خلاف ڀي سخت سي سخت ڪارروائي هو. وڏي مهرباني. اسان جو ويزن اهو آ ته اسان هي نور مسجد وارو روڊ ميزائل چوڪ تائين اسان کي ريڙهي فري زون ڪرڻو آ ان لاء اسان جي ڪارروائي هلي ٿي پئي ميٽنگس ريڙهي وارن سان به ٿيون آهن انهن سڀني کي اسان مختلف ٻه ٽي جڳهيون آهن اهي الاٽ ڪنداسي ان جي ڪري اسان روزانو ٻئي ٽي ڏينهن تي ان ڊرائيو تي نڪرندا آهيون ته ماڻهن کي اها ڳالهه سمجهه ۾ اچي ته اسان هي جيتري تڪليف ماڻهن کي اچي ٿي اگر اسان انهن جو ڪو هڪڙو به مسئلو حل ڪري وياسي ته اسان جي ڪاميابي هوندي. هي ڊرائيو اسان جي روزانو بيسس تي هلندي پئي جيستائين اسان هي ريڙهيون ۽ انڪروچمينٽ وارو سلسلو هتان ختم نه ڪنداسين. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.